السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الرابع ابتدائي نيفو سي ام من كتاب كوكليكو. إذا هذا الدرس غادي يكون ديال ديكريغ ان بيزاج. إذا كما تشوفوا في هاد سيكسبريمي على لوغال عندنا ديكريغ ان بيزاج. عندنا في لاكتيفيتي نيميرو 1 قالك ديكري سو كو تو فوا en respectant un ordre إما du bas vers le haut ولا de droite à gauche ولا au du plus près au plus loin. إذا غادي نحاولوا نوصفوا هاد الصورة هذه اللي قدامنا. غادي نحاولوا إما نبداو من قالك إما من القدام من هنا ونمشيو للور دو با فيغ لو هو، ولا نمشيو نبداو من اليمين لليسار ولا من اللي قريب للي بعيد. نحاولوا نحتفظوا على هاد لوردر هذا. إذا كما تشوفوا أنا حاولت ندير لكم واحد بتيت ديسكريبسيون. اون فوا دي زاربر. إذا تنشوفوا بعيد دي زاربر ولا اون فوغي. إذا نبداو من اليمين لليسار. إذا on voit des arbres ولا une forêt, un chariot et un cheval. عندنا des oiseaux, un jardin clôturé كما تشوفوا تيبان لينا بحال واحد الجاردان اللي تما مسيج clôturé et une rivière واحد الواد تما ولا نهر et une rivière. إذا حاولنا نديرو واحد ديسكريبسيون لشنو تنشوفو هنايا، تنوصفو هاد الصورة هادي ولا شنو تنشوفو هنايا. إذا نشوفو ما بوا طامو قالك فيرب بوغ ديزينيي. إذا فاش تنبغيو نهضرو على شي حاجة، فاش تنشوفو شي حاجة ولا تنبغيو نوصفو شي حاجة ولا نقولو شنو تنشوفو، تنستعملو كنقولو اون فوا ولا إل سو تروف ولا اون أبيرسوا ولا اون ديكوفر ولا اون ديستينغ ولا إل أباغي. وعندنا دي زيكسبرسيون بوغ لوكاليزي سيتادير باش نعطيو البلاصة يعني فين كاينة. إذا كنقولو à droite ولا à gauche, devant, derrière, au premier, au deuxième plan, à l'arrière-plan, à l'extérieur, à l'intérieur, au bord d'eux, au-dessus d'eux, au-dessus d'eux, au fond, en face, en haut d'eux, au milieu d'eux, ici, au sommet d'eux, de chaque côté, sur le sol, tout près d'eux, par-dessus, etc. تنستعملو كذلك des adjectifs qualificatifs. Exemple ديال accueillant, admirable, calme, reposant, charmant, disert, froid, immense, magnifique, propre, sale, sauvage, vaste, sombre, etc. تنستعملو des compléments du nom بحال un paysage de campagne ولا un bâtiment d'habitation ولا une maison de campagne ولا la campagne en été. وعندنا واحد الليكسيك relatif à la campagne حيت عندنا لو تيم ديالنا هو la campagne. إذا عندنا بحال la colline, un petit ruisseau, un village, la vallée, la montagne, une forêt, une ferme, des terrains agricoles, etc. إذا هادو بعض الحوايج اللي ممكن يعاونونا باش نديرو لا ديسكريبسيون ديال ان بيزاج. نمشيو دابا لاكتيفيتي نيميرو 2. قالك à partir d'une photo que tu as prise à la campagne ou que tu as découpée dans un magazine, présente le paysage à tes camarades, décris-le en veillant à présenter les lieux d'habitation, les espaces d'élevage, bergeries, étables, poulaillers et prés, les espaces de culture, les champs cultivés. إذا شنو قالوا لنا في هاد لاكتيفيتي نيميرو 2؟ غادي نحاولوا ناخذوا واحد الفوطو ديالنا في العربية. غادي نحاولوا نوصفوها إما فوطو ديالنا ولا شي فوطو ديال شي بيزاج اللي خديناها بشي مجلة، وغادي نحاولوا نديروا واحد بتيت ديسكريبسيون قدام الأصدقاء ديالنا. إذا أنا حاولت ندير لكم واحد بتيت ديسكريبسيون كما تشوفوا هنايا. خديت واحد الصورة وحاولت ندير لكم واحد ديسكريبسيون عليها. إذا دون لو بري des vaches broutes et un chien dort sur sa niche. إذا عندنا في واحد البلاصة تيرعاو فيها عندنا دي فاش، عندنا بقر اللي تيجسرو، وعندنا واحد لو شيان ان شيان دور دون سا نيش، واحد الكلب اللي تينعس في البيت ديالو. C'est un beau paysage. À droite, il y a des champs plantés d'arbres fruitiers. إذا
بدينا من اليمين قلنا بأن عندنا دي شون بلونتي داربر، عندنا واحد الحقول اللي فيهم أشجار ديال لي فخوي ديال الفواكه. à gauche se trouve un petit bois وعلى اليسار عندنا واحد الغابة صغيرة où les habitants cueillent des champignons فين تيغرسو ولا تيقطفو لي شامبينيون هاد السكان. وعندنا ان غويسو كول paresseusement au milieu des prés، وعندنا واحد غويسو هو واحد المنبع ديال الماء ولا واحد الجدول ديال الماء، اذا واحد النهر صغيور اللي تيدوز لنا في وسط هاد لي بري. un peu plus loin il y a un jardin plein de choux، اذا وواحد شويه بعيد عندنا واحد لو جاردان اللي فيه لا داك لي شو. اذا نمشيو لاكتيفيتي نيميرو 3، قالك aimes tu aller à la campagne aimes tu y habiter explique pourquoi. اذا واش تتبغي تمشي للعروبيه، واش تتبغي تسكن فيها، غادي نحاولوا نعطيو pourquoi. اذا انا حاولت ندير لكم شويه نهضر لكم على لا كومباني. اذا la campagne c'est le lieu où je me sens à l'aise, c'est normal car c'est le lieu où je me suis né, c'est un mode de vie différent à la ville. Chaque jour, les gens se réveillent tôt pour faire nourrir ces bêtes. À la campagne, il y a de l'air pur et tous les légumes et les fruits sont bio. Aussi, il n'y a pas de pollution et de bruit sauf le chant des oiseaux. إذا هادو حاولت نعطيكم بعض الحوايج اللي كاينين زوينين في لا كومباني اللي تيعجبوني في لا كومباني. إذا دابا ندوزو إن شاء الله لجونغيشي مون فوكابولير قال complète le texte ci-dessous avec les expressions suivantes. عندنا à la chasse, village, une ferme, des champs, agriculteur, saison des moissons, de son bétail, aux épées, cultive, sa moissonneuse, batteuse. إذا نبداو. Bernard habite une ferme située non loin d'un village entouré par des champs et la forêt. C'est un village tranquille traversé par une rivière qui ronronne tel un chat sous les rayons dorés du soleil. Cet agriculteur vit avec ses parents qui sont assez vieux. Aujourd'hui, pour Bernard, les journées ne se ressemblent pas. Il cultive son champ, s'occupe de son bétail et part à la chasse de temps en temps. À la saison des moissons, Bernard fièrement installé sur sa moissonneuse batteuse. نسيت sa تما. إذا sa moissonneuse batteuse. إذا عندنا هنايا sa. إذا installé sur sa moissonneuse batteuse, s'attaque avec détermination aux épées bien mûres. نمشيو للتمرين الثاني. قالك غولي chaque habitant au lieu où il habite. عندنا ان فيلاجوا فين تيسكن. فين؟ dans un village. un citadin تا ولد المدينة en ville. un campagnard على كومباني العربية. un montagnard جبل على montagne. و un banlieusard en banlieue. إذا هذا هو التمرين الثاني اللي كان عندنا في جونغيشيمون فوكابيلير في الدرس ديالنا اللي كان العنوان ديالو ديكريغ ان بيزاج. نتمنى تكونوا فهمتوه، نتمنى لكم التوفيق. شكرا لكم، شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعة قناتنا بلو بارطاج ديال لا فيديو أكيد إلا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس نقدمو في القناة، ما عليه إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. إلى هنا أستودعكم الله، وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.